وأصحابك يا نور الله. آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب تاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب العجم جسمه مقدس محترم مطهرا منورا في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشمس في الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجود هو سيد المرسلين. اللهم آمين. خاتم النبيين شب المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساكين السيد السكنين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين. اللهم آمين. مولانا ومولا الثقلين بالقاسم محمد بن عبد الله آقا نور آقا نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما. آمين. اللهم آمين. ميرا شاह مدد تھی. اللہ اللہ. آمين. ميرا شاہ مدد تھی اڄ دانهن سڻي دادي آهين عبد اللطيف جو تون حسني پير هادي بادشاہ پير بغدادي ڪر ڪا ماڙ مريد تي. يا الله يا رحمان يا رحيم يا كريم رب جل جلاله او مولا جيڪو به هتي ذڪر ڪيوسي درود و تاج پڙهيوسي هن سڄي ذڪر جو ثواب هتي ثنا خواني ٿي آ نعت خواني ٿي آ ان جو ثواب امڙين نياڻين ذڪر ڪيو نعتون پڙهيون آقا جو ان جو ثواب اڄوڪي سائين جي محمد صالح سائين جي ڏاڏي اما جي اما بصرا فقيراڻي جي ٻارهين جو هن يارهين شريف جو سڄي ذڪر محفل جو ثواب بارگاह رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه وآله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسي. آمين. اللهم محبوب جي نوريتان ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين محبوب جي ڪل الله رب تنهنجي نبين کي انهن جي والدين ڪريمن کي محبوب جي اصحابن سڳورن کي ڪربلا جي شهيدن کي خواجه خضر عليه السلام جي والدين کي داتا غوث اعظم دستگير کي پيش ڪيوسي. محبوب جي نوري هٿارو قلندر شهباز ڀٽائي سائين سچل سائين بادشاह سردار روزي ڌڻي بادشاह سرڪار مٺا سائين بادشاह سردار نور محمد سائين بادشاह سائين کي ۽ محبوب جي نوري هٿارو محبوب جي نوري هٿارو سائين محمد صالح سائين جي ڏاڏي اما جي جل سکياڻي اما بصرا کي ان جو ثواب پيش ڪيوسي. محمد صالح سائين جي والد صاحب سائين کي پيش ڪيوسي سائين جي سهري سائين کي ان جو ثواب پيش ڪيوسي. ۽ جيڪي به محمد صالح وارن جا جيڪي به وڏڙا جيڪي به وڏڙا جيڪي به وڏڙا هن فاني جهان مون لڏي ويا انهن سڀني جي روحن کي صلوات جو ثواب پيش ڪيوسي. منهنجي ابي اما کي صلوات جو ثواب ۽ ذڪر جو پيش ڪيوسي. فقير عجيب علي سائين ميتلو کي صلوات جو ثواب پيش ڪيو.